فضل، هي فائر الائي ڇا جا آهن؟ ادا، جاتي منهنجو اندازو آهي نه، هي فائرنگ سئوٽ جي گهر مٿان آهي. وڃ وڃي اندران هٿيار کڻي آ. مراد ٿورو خيال سان، دشمن گهٽي ۾ پيا ڦرن. دشمن ايڏا معتبر آهن، گهٽين ۾ ڦرن ٿا ته اسان گهرن ۾ سمهي پئون. مان سمجهان ٿو ته سئوٽ وارن کي خبر پئجي وئي آهي ۽ هو ان طرف پيا اچن. امان، مون کي نڪرڻو ئي پوندو. نه ابا نه، مان ائين توکي اڪيلو دشمنن جي منهن ۾ وڃڻ جي اجازت نه ڏيندس. جيڪڏهن اهو سڄو ڊرامو آهي ته پوء انهي ڊرامي کي رچائڻ وارو صرف ۽ صرف منصور خان ئي آهي ۽ هي جيڪو به دوکو ٿيو آهي ان ۾ منصور ۽ مراد خان برابر جا شريڪ آهن ۽ جيئن حالات سڌا ٿيندا ته اهو منصور خان اسان کان ڪونج جو سڱ گهرندو. هڪ طرف مراد وارا، ٻئي طرف رهزن، وچ ۾ منهنجو پٽ اڪيلو آهي. مالڪ سائين ان جي حفاظت ڪندو. باقي دشمنن ته ان کي گهيري ڇڏيو آهي. مڃان ٿي ته ان سان ماڻهو گڏ آهن، پر پراوا، پراوا ماڻهو پرائي دشمنيء ۾ ٽپو ٿورئي ڏيندا. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.